لا راح دحباش بعده جالنا 1000 دحباش، والكارثة والمصايب ما لها أول وتالي. ايش من وطن بايجي قاداته ذناب عفاش، من حضن عفاش جال المجلس الانتقالي. ماذا حصل بعد كل التضحية والتعطاش؟ على تراب الجنوب اليوم حاكم شمالي. ايش صار؟ ماذا حصل؟ ما ظني الحر تنحاش وتكون انت السبب في شرعنة الاحتلال. قضية الارض والشعب الجنوبي بالانعاش، زعيمها الوحدوي مستبعد الانفصالي. ما ظن شعب الأبي يقبل ويرضى التحراش، من بعد رفضه الاستعمار يرجع موالي. من يد بطاش صار الأمر لا يد بطاش، حوثي اشتراكي وأخوانجي يريدوا زوالي. يروح نباش وتبدل مكانه بنباش، للسلب والنهب والتنكيل لجل اعتزالي. هل ما نرى فيلم تمثيلي مع طاش ما طاش؟ المسرحية خيالية ومشهد خيالي، المخرج اتقن مهامه، شوش الأمر شواش، غطى الحقيقة ببيع الوهم والاحتيالي. المشهد تصدره من كان خاين وغشاش، وقافلة حلمنا ربانها لا مبالي. باعوا قضية وطن وتسلموا سعرها كاش، قد انكشف أمرهم بعد الجشع والتعالي. يا شعبنا يا بطل يا حر من خان لا عاش، انفض غبار المذلة في قرار ارتجالي. الحرية والكرامة ما تجيب التنقاش، والأرض كالعرض عند الحر محفوظة غالي. يا عاصمتنا عدن كم بات عاني من عداش، وما جرى يا عروس البحر لك قد جرالي. ذيك حلش يا عدن من الكحل عاده عماش، وانتي عزيزة وحرة رايتك بالعلالي. الشعب يهتف وقال الروح والدم يفداش، بس الخلل من عديم الفهم عبد الريالي. دور البطل مثله فاسد وسارق وغشاش، مريض حاقد ومستهتر بدور الرجالي. ذي كان خاين قده قايد وعنده تقياش، وصار يرعى جماله فوق مرعى جمالي. والأمس ذي كان للمحتل خادم وفراش، اليوم مسؤول متسلط وحاكم ووالي. سؤال مطروح عشعش وضعنا فيه عشعاش، وابغى إجابة صريحة مقنعة عن سؤالي. هل نلزم الصمت ونسكت على وضعنا الفاش اللي بعكسه تغير فيه حالك وحالي؟ يا رب لطفك بعبدك من كبيرين لكراش، والطف بنا من سرق بيش اللي ماله ومالي. واختم وصلي عدد ممطر وما رش شرشراش. صلاة ربي على طه الحبيب المثالي، صلاة ربي على طه الحبيب المثالي.